السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم توجور أم يقين غليزان. مرحبا بكم، اللهم صل وسلم على سيدنا محمد. مرحبا بكل متتبعي اللي راهم معايا من داخل الوطن ومن خارج الوطن. نقول لكم الله يعطيكم الصحة. اليوم نكملوا توجور مع 4 اني بريمير، سنة رابعة ابتدائي. واش جو كونجوغ؟ جو كونجوغ. دونك قعدوا معنا تشوفوا الدرس الجديد هذا مع جو كونجوغ، ما تروحوش بعيد. دونك درس اليوم تاع الجو كونجوغ اللي هي لا كونجوغيزون، اللي هو لوكسيليير ولا لو فيرب افوار. دونك نتوما من قبل قريتو لو فيرب اتر، قريناكم وقريتو في القسم في ليكول لو فيرب اتر. لو فيرب اتر ماذا بكم قدام لا نبداو هنا لازم نحفظوه كتابة وقراءة باش كي نزيدو افوار يجينا سهل. دونك اليوم عندنا هاد ليكزامبل، tu as son adresse، قال له وي tu as son adresse. من هاد لا فراز لو كان نخرج السوجي الفاعل هو tu، لو فيرب يجي بعدو اللي هو a. هذا a ماهوش لو فيرب être. c'est quel verbe؟ c'est le verbe avoir au présent. c'est le verbe avoir au présent. نروحو نشوفوه مع بعض في التلخيص تاعي وعلاش نستعمله ونديرو تمرين مع بعض. le verbe avoir au présent عندنا avec je يولي et j'ai, tu as, il ou elle a, nous avons, le S avec A, nous avons, vous avez, il ou elle avec S, ont. نعاود le verbe نحفظ هكا verbe avoir au présent. ماشي من نقول لك شنو verbe avoir au présent ما تقوله ليش كي نقول لك جي تقول لي جي tu as il a. لا، لازم نعرف باللي هذا الفعل le verbe avoir وين مصرف في البريزون في الحاضر. جي tu as il ou elle a, nous avons, vous avez, il ou elle avec S, ont. Verbe avoir au présent. هكا نحفظ j'ai, tu as, il ou elle a, nous avons, vous avez, il ou elle avec S, ont. Très bien. هذا avoir علاش نستعمله؟ être قلنا نستعملو être للتعريف ولا باش نعطي الحالة تاع السوجي تاع الفاعل. داكوغ للتعريف باغ اكزومبل جو سوي ام يقين، عرفت بنفسي قلت جو سوي ام يقين، هذا اتر. ولا نقول جو سوي اوروز، الحاله تاعي راني فرحانه heureuse. Donc هذا être واش يدير؟ avoir est utilisé pour montrer que le sujet possède ولا a quelque chose ou quelqu'un. قال لك avoir نستعمله باش نعرف باللي الفاعل عنده يمتلك possède ولا a يمتلك او يملك شيء او احد. دونك avoir هذا تاع الملكيه. الملكيه نعطو مثال tu as un chat. tu as un chat. هذا c'est le verbe avoir au présent de l'indicatif في الحاضر. شنو راه يقولوا؟ راه يقولوا عندك قطه، أنت تملك قطة. tu possèdes هذا السينونيم المرادف تاعه. دونك tu as un chat، الملكية. صحيح فهمنا؟ avoir نستعملو للملكية. نقول j'ai un stylo. nous avons une fête، حفلة. nous avons un examen des compositions. سي الملكية. نروحو نشوفو التمرين مع بعض. عندنا التمرين الأول exercice numéro 1. يقول لك écris le verbe entre parenthèses au présent de l'indicatif. اكتب الفعل الذي بين قوسين في الحاضر. داكوغ دونك نشوفوا مع بعض هاد لي فراز. ماسينيسا avoir une belle maison. ماسينيسا عنده بيت جميل. nous avoir un beau jardin. عندنا حديقة جميلة. vous avoir un grand quartier. نتوما عندكم حي كبير. les voisins avoir une grande supérette. الجيران عندهم سوبيريت كبيرة اللي هو داك الحانوت الكبير. tu avoir un beau cartable. عندك محفظة جميلة. دونك هنا نروح لا بروميير فراز. ماسينيسا avoir une belle maison. أنا ياك عطيتكم الضمائر، عطيتك جو تو il elle nous vous il ou elle avec s. هنا عطيتيني ماسينيسا ان نو بروبر. كيفاش ندير؟ أنا نعرف باللي ماسينيسا في راسي هو il. دونك il شي يجي معاها il a. نقلع avoir وندير a. ماسينيسا a une belle maison. صح. نروحو nous avons
un beau jardin. On dit nous avons un beau jardin. Vous, j'efface avoir et les parenthèses, on écrit vous avez un grand quartier. Les voisins. Les voisins, c'est un nom commun. Ferrassi, on dit c'est un nom commun pluriel. جمع. Donc ferrassi, on dit هو il avec s. Ferrassi. Puisque هذا il avec s, donc هنا نقلع avoir مع il avec s, ندير en. Les voisins ont une grande supérette. Tu, j'efface avoir et les parenthèses et j'écris ah. Tu as un beau cartable. Roho exercice 2. Exercice 2 complète. Ekmel. يعطيك une phrase كاملة. Tu as un grand balcon. Tu as un grand balcon. عندك balcon كبير. من بعد دير لك vous un grand balcon. Mon cousin un grand balcon. صح. هنا واش بدل لي؟ هنا عطاني tu. هنا عطاني vous وهنا عطاني mon cousin. هذه un grand balcon قعدت هي. سما شا راه طالب مني؟ راه طالب مني نصرف هذا الفعل مع هنا كان مع تو هنا مع فو هنا مون كوزا نبدل له التصريف تاعو باسكو هو بدل لي السوجي صاي دونك tu as vous avez لازم نعرف بلي هذا هو افوار باش نعرف نديرها مع فو لو كان ما نكونش حافظ tu as بلي هو افوار ما نطيقش ندير هنا vous avez مون كوزان قلنا في راسي نقول هو il دونك مون كوزان a un grand balcon. Zidou Choufou, deuxième phrase. Majid a son adresse. Nous, son adresse. Je, son adresse. هنا tani le sujet Majid. بعد ديره لي nous. بعد ديره لي je. Ça veut dire بدل لي sujet. Son adresse قعدت. ما تبدلتش. Donc شنو اللي غادي يتبدل؟ أنا نعرف باللي هو le verbe avoir. Donc لازم نعرفه باللي avoir باش نطيق نبدله. كي هنا دار لي ماجيد هنا تولي nous avons ماشي نكتب نو ماجيد افون كاين لي ماجيد يخليها لا نو قلعنا سوجي ماجيد وبدلناه بنو دونك غير الفعل اللي يتبدل جو صاي قلعنا ماجيد قلعنا نو درنا جو هنا عندي جو انا نقول ندير هاك نقلع الاو تاعي وندير لابوستروف وندير اي جي سون ادريس nous avons son adresse j'ai son adresse. Donc كملنا ما كملناش نروحوا نشوفوا في لو ليفر داكوغ هنايا واش عطانا نشوفوا هنايا عطانا افوار ها هو باش تحفظوه مليح كتابة وقراءة وعطاني هنا باش نلح هنا عندنا جي tu as il ou elle a nous avons vous avez il ou elle avec s en un beau jardin عندنا حديقة جميلة. هنايا recopie la phrase puis souligne le verbe قال لك سطر على الفعل avoir. J'ai son adresse ها هو لا il a une belle maison ils ont une jolie voiture عندهم سيارة جميلة وهنا قال لك عندي العنوان وهنا قال عندك بيت جميل. sa famille a beaucoup d'amis عائلته عندهم أصدقاء أكثر هذا هو le verbe avoir. 3 Dis puis écris le pronom qui manque. En un grand parking. قال لك كتب le pronom personnel. ما تعطيني لا اسم لا nom commun. Donc هنايا il ou elle avec s كيما تبغوا. Ils ont un grand parking. A de la chance. Elle ou les il a de la chance. Avait une belle terrasse. Vous a un chien. Tu as un chien. Exercice 4. Complète le dialogue par avant et avec a. On attaque le verbe avoir مصرف وتتكمل. Vous avez une piscine dans le quartier. عندكم piscine مسبح في الحي. Non, mais nous avons un grand stade. قال له لا بس عندنا ملعب كبير. Tu as un vélo. عندك vélo bicyclette. Oui, j'ai un vélo et mon frère a une moto. Oui, عندي بيسكليت واخي عنده moto. D'accord? هنا جينا في الكمال تاع le cours. Donc si vous avez aimé la vidéo, s'il vous plaît, likez, partagez et abonnez. إلا عجبتكم الفيديو likez, partagez et abonnez. ونشوفكم في فيديو جديدة très bientôt. Merci, à bientôt, au revoir.